سسه مهشتا چاوا هر چاش قلب دنیای ساجی ارمنستان درباز بو روژا بیرانینا فرمانا شنگاله جماعت ازدی و ساجی جماعت ارمنی کن بو برکوبا ازدی لکی داره گلک هیکلن مرخاسن ازدی هاتنه آوا کرن و زودرک هیکلا بیرانینا فرمانا شنگاله جیوه بی آوا کرنه روژا بیرانین دست بو به وکرنا کفر نشان نشانا هیکلا یکو گرکی بی آوا کرن امسال خزر شنگال کشتی شنگال دینن لبل اوات متنه و اگم دل خواب ایصاف خواب راه خواب تبیونه بن کمک من تک تنه ویه و با بیرانینا ابا کمر وحی داین هیکل بیت چکرنه و که اون زیارت وکی میرزا چکرنه و جمع و که اون زیارت قیمتلوه چبگی اویا نشانه وداره وکی هزار جهال مهان پشتنه هزار قزبو که مهان رواندنه خورد مهان دیو هستنه چاگوی که پیش داسترمانی سر مکریه و سجدکن حتی روزای رایی امبر پیشن بروان زیارتا داچی سحر آوتا مرزه سلونه برای خاله چند خراز بده دا بختاوری بده سحر آوتا بده دا چه تشت قرض بکه سوا ملت برزداری ویه زنو بختاوری بخوازه سوا اوی که برمی دو خبره چادرشن ریاضی نخوابیشن رامه را حیوانا را بخوازن خاله چند خراز بده واناشی و حاضری سیدنشی یارم دردم مندم تو خدایی کسیز خبر تو خدایی حق شکر تو خدایی تو خداوند واسندی خداوند نور ایمانا خداوند دین درستا تو خالق حشر و مستا خالق توی پروس بدی گل قسمت لازم نو بدارم خدا از قربان رام کرده بودنه تو سی ملک میرا هر سر رکنه امروز کارم برنامه درگه خیراده که درگه شهرده عدلیه دنیایی که محکم که آخریان میری ایزدی خیری بگردنی چند راه راهی کشتی خواهد شنگال بنیاری درگه خیلی راهی وانه که راهی وانده که کار جنده چنگی حتی نهاد نکشتن از خون وانا درجه وانا دکره گازید گو هولا توسی ملکه اونا سوانا و توسی ملک عمر خودم سر خودم راه خودم برای توسی ملک راه وانا دکه کار جنده اصلا توسی ملک پشکوان میرزه و خیرخواز میرزه پشتی وکرنا کبر نشان جماعت حاضر کلیر تانی بر هیکلا و بیر آنیچا شهید شنگاله ساجی مرخاص یزیدی روژا بیرانین بردوان بو پیجواک ارمنیا و ازدیا. تو ملت کی جان هزاران سال هورا دوستی و براتی کرنه. جواک دا آخوین چانونر ملت ازیدی ساجینونر ملت ارمنی. وارتان وسکانیان که دوست ملت ازیدی آخافتن آخادا گد. Սինջանի կամ Շանգալի ցեղասպանությունը 21-րդ դարի بونام ارمنیا ایشکی مزنه وکی ملت ازدی آقاز جار فرمان دیتیه او سر 100 ساله بیستکی جی فرمان دیت فرمان شنگال سر 100 ساله بیستکی فرمان هری گران بو هنداوا ملت کی
کیجان به هزار سالان سروی آخه جیان دکه و بونا ما ارمنیا ملتکی هوال و برایه İro emsali beri roje damın borçların eki duynu olaha daha kahin daha zede falan kan bu bagren. İzne beden ez da şere bukunum kijanın peşkeşi bilanina şengale kriye yak peşkeşi merhaseme kerem suyan kriye. İzne beden ez bukunum dayka ezdiya dalbrindarı Kalu Ruspiye dev zamana doğunajın seriber u çok da bundal brindar hesar cava berkubaha şerfedin. Cave onda çunun da bun evit vara cinara guman berri ve mukamman ev merabun caşe koledare harudin. Qalb kane khoye erzan ziyaret kube begerin ve teheri wana khastan rahiş kışta medişkinen Buşkinin. Le ezdihan hafte çarca şahit kediye Rabia Serkiya der zamana na dedine khoye kebnar mina mora ve kudreti baqış teber der khada haldge ve tentemi biyahsrata zare beye sahmilya hep haskırım biyaqınyan navakhina demari me çekdede her dakika haber de kalogri boy ve zelman rasti لجور خده زودن هره کلا مرا بیشده هوب نیارا جهان کرل گولا خینا رشم شد سری زهرا کرن چاگول بونه گل کش تون بون دوره زبراندن لعرده زارو کرن پرچه کرن خره برندانه دایگی ونه تیبرچی کندن هرین چاوا دایی گوشت زارو روشی خاد کن داد کرچینن لزدخن منگو هوار هیل منی رابع واره بسنه و مزاقه چه یک آنین وانا سیلی و جهان و گلستان شوه علمیا طبیعتا کو کرن جاوه خینا سول او اکنی دشت و زیدیا بخینا سول خینا گرز خطابدان لیشنگالش قطاندن ای خستن او گراس گلگلی شبتاری بوا کنجی رشم شد لجیابان یا خربستان Kurina on zare sevi musikina dalşevat dulu henna tanin hare bina baba gera zristane bela do buçan percan u da bejen varın karbin ne kan sohbet ne kan gali ev hikayata be izbata tökes kumek nadeve racadatam Rabbin hundayi ka bin herun u bin herun çava bina ev lori ke nava deşte perşkest umeri çendik çend ho Facebook'e me avi dinarde Listen heavy namusawan nexerwana pakışkılın hiçten nivkoşti kuşehirandi hay cihana ceneti hay cihana bertraşa istikhar berindarım da kader بپارێزە دنیا وڵات ملەتێ من ێزدیتین ئەسا بوومە فەقیرەکە هێچیش بێ جی و بێوار دەرکەتمە لە سەرێکیا هەست و بەستێ خوشک و برا شاهید کردی تۆم دکەم پێ قەلەما کەسری ئەس لە تەلێفێ چیخە گۆرستانما بەدم دڵکرد وەکی هەستیە لە بەرتاێ تۆم کەم دل بریندار بەشێ و مودەفندم ئەزە خەمگین سەرۆم دگریم لۆرگ دبن بەهرێ بێدەن دکرکەجن کەردەکەشن ber bi dinya zulm zore dor mezdiya dizbire perçe perçe girin milletê min bu deyrê ha xurîk hetin deşt beyara bûne bêmal bûne bêmir bûne bindest ew ji destê neyara kerem suloya Merci. bahar رافق من دادکن عقیرین ریدر دانه برخاب اندفرین بلنگه خماس لیشکست که ها که خاری برینداره مکاری بکره بگمانه او بیچاره دای معلومه رد سر خاطب سنه درمان حکیم لقمان هل بلازمه دجمن درجه پشتاوی قهرمان دشکنه سری جیکه جنیا زورتا میدان خراب کرد کرم اگیتو لادو اوا چند روی از نالودینم قلم خیدیمه هلبستا نکارم بنویسینم کس نکاره ریپی را ببینه سری تا دست آزیرا بکره بینه بده خسنه مال دنه زیرو زیره Ոչ մի երդի չի կարող իրականքում մոռանալ այն
ایرو روژه که وسانه هر ملت ازدی نکاره اوی روژه جبیر بکه. او قتل سر ملت مده هات سال 2014 لشنگاله. هزار ازدی هات نقره و هزار قیز و جنین ما بندست داعش بیناموس دمان. از وی یکی جی بیجم بویرین وک فرمان 2014 بوی رنگی و دها خراف و بخواده تر هفته 3 جارا هاتیا سر ملت می ازدی. جماعت حاضر اون بخیر هاتنه. وکی هم دیرو که ملت ما دا لیکولین کور بکن. اما ببینن وکی ملت ما گلک فرمان و زور و ظلم دیتیه. و حساب وان ظلم و فرمان دیگیجه حتی هفته 4 هفین. و خینجی هفته 4 فرمانا قتل بچوک به 1000 جارا و هاتی سر ملت ما. لعب فرمان سال 2014 ما برچاو خود دید. 1000 ازدی سر جا بی آو بینان ده 15 روژا و مان. لعیش هری گران و زور اوه وکی نیزی که 7000 کچ و خوشکن ما بندست داعش دانه حتی روژا ایران. Օգոստոսի 2014 թվականին سه ماه 8 سال 2014 بونا ملت ما حمیه روژا کی رشه و روژا کی گله کی گرانه و روژا رش دا داعش ایریشی سر شنگال کر و هم دکارن بیشن او فرمانا ملت ازدی بود چمکی ورات هنه ازدی هاتو مکشتنه چه دیگه جا بونا ولات ارمنستانه وی ولاتی دا گلک درفت و مجال ددنه ما وکی ام عرف و عدد خواب دن در باز کرنه و خواهی کرنه و ملت خواهده و ساجی بیلن بونا جهال ما و ساجی ارمنستان دا آوابیا زیارت ازدیا و لور بزودره که هیکل بیرانینا فرمان شنگال و بی آوا کرنه گل جماعت حاضر و دلال دست پیک دا ایزن بدن از بخیرات نوا بکم ایرو چای دا هاتیا گوتن او روژا فرمان شنگالیه ایدا 2 سال در باز بیا جوه روژه که هنگ دجمن ایریشی سر شنگال کر و قرا ازدی می شنگال آنی گلک خورتن ما هاتنا کشتن با دین خواه و گلک کچ خوش که ما بونه بن دست داعش و حتی روژه ایرو گلک جوانا بنی دست داعش دانه بدلی خود زانی نوی تشنگات دایگاه ایسیانی ایرو سر عرضه تفرمان لوت ملولی زارو که تنی پشتن دوی مکدی آفده جنیازی زارا برتن بمانه از دگری شرحت بی چوبنه
آب جوه مگی دل مشینم دستونی که وانگره دا جان بستن و خواب دماغ وطن مانه صاروخ ما سوي هناك لبادي هناك فاشدي دايكي خدا مدي آخ في خصوت عزير ربيان جيلي بوي خاي كنا بيزي آه گل روشن روشن امری هفته چار جار سمرا فری شنگالا رنگی خونه دا خملی قیزه نبلن جور فرا دا فرو راستی چی سلویه جمعتا مهر جلال شنگالا رنگی خونه دامنه امهزیرو رجبل گندی آه بنی مجبوم دوس هوادی آه جهلا بیتن عردی وکی شرشکن سوارا فران خادن هوارا ما بشمرگی مکانه او پریشان و صبو جیاناوی آخته زارینیا زاروکا